السلام علیکم سنگت، اڄ تہاکوں وزٹ کرویندے پیوں اپݨا سوہݨا اور خوبصورت شہر فاضل پور۔ اے تہاکوں مناظر ݙکھلیندے پیوں بازار دا۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے اور ہر بندہ اپݨا روزی دے سلسلے، کوئی ریڑھی لئی پئے، کوئی دکان لئی پئے، کوئی سرکس چلائی پئے اپݨا، کوئی اپݨا رکشہ چلائی پئے، کوئی سواریاں چیندا کھڑے، کوئی رکشے تے کوئی وصل، کوئی سبزی وچیندا پئے۔ دوستو، اے مناظر فاضل پور بازار دا تہاکوں ݙکھلیندے پئے دوستو۔ ساݙے ویڈیو اگر اچھے لڳن، شیئر لازمی کریسو دوستیں نال۔ اور ہر بندہ اتھاں اپݨا کوئی کاروبار دے سلسلے لڳا پئے، کوئی کینجھا ریڑھی لئی پئے، کوئی کس شے دا، کوئی کس شے دا ریڑھی لئی پئے۔ پڄ ڳیوں اساں مین بازار۔ دوستو، اساں محنت کریندے ہیں، ویڈیو بݨیندے ہیں، تہاݙے دوستیں تائیں شیئر کریندے ہیں۔ ساݙے ویڈیو شیئر لازمی کیتے کرو اور کمنٹ فالو لازمی کیتے۔ اگر ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو غلام بادشاہ، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو اور ٻنہیں دوستیں تائیں ساݙے ویڈیو کوں شیئر لازمی کریسو۔ ایویں ہر علاقے دے انشاءاللہ تعالیٰ اساں ویڈیو بݨیندے ایویں اپلوڈ کریندے رہ ویسوں۔ سارے سنگت جیڑھے ساݙے نال پہلے وی سپورٹ کریندے پن، انہیں دا تہہ دلی نال شکریہ۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو، غلام بادشاہ دے ناں تے یوٹیوب چینل سبسکرائب لازمی کریسو اور ساݙے ویڈیو کوں شیئر لازمی کریسو۔ اگر ساݙے ویڈیو ݙیہدے پیو فیس بک پیج تے یا I D تے، ساݙے face book page I D تے فالو کمنٹ لازمی کریسو، شیئر لازمی کریسو دوستو۔ انشاءاللہ ہیں کنوں اچھے اچھے انشاءاللہ جتنا ساݙا کوشش تھیسی ہر علاقے دے اساں نویں ویڈیو اپلوڈ کریندے رہ ویسوں۔ اے اپݨا خوبصورت شہر، اپݨا سوہݨا فاضل پور ہے۔ اور اچھا اور خوبصورت ماحول، اساں ٻہوں محنت کریندے پئے ہیں۔ ساݙے ویڈیو کوں دوستو شیئر لازمی کریسو اور خوبصورت ویڈیو بݨیندے رہندوں، تہاݙے تمام دوستیں نال شیئر کریندوں۔ ساݙے ویڈیو کوں شیئر لازمی کیتا کرو، کمنٹ لازمی کیتے کرو۔ اے آ ڳئے اساں اپݨا کوٹلہ اندرون روڈ تے، سانحہ آلے روڈ تے۔ اساں اپݨے منزل تے روانے ہیں۔ جیڑھا ساݙا منزل ہے، اے آ ڳیا سائیں کوٹلے اندرون روڈ، بیٹ بخشی آلی روڈ۔ اساں ہیں روڈ تے ویندے پیوں دوستو، اساں اپݨے منزل تے روانے تھیا ویندوں۔ ساݙے ویڈیو اچھا لڳے شیئر لازمی کریسو دوستو، دوستوں نال شیئر لازمی کریسو۔ اور خوبصورت اچھے ویڈیو بݨیندے رہ ویسوں انشاءاللہ۔ اساں ہݨ اپݨا کلر آلے تے پڄ آئے ہیں، گجر آلے تے نال قریب۔ اے اپݨا ہک سلیاں آلا اپݨا بھٹھا ہے، ہک چمنی آلا۔ اساں ایہو کراس کریندے پیوں دوستو۔ تہاکوں اپݨے کچے علاقے دا مناظر ٹوٹل ݙکھلیندوں انشاءاللہ۔ تے اساں اے اپݨے ساݙے علاقے دے ماحول ݙیہدے پیو دوستو۔ ساݙے ویڈیو کوں لازمی شیئر کریسو۔ اساں ہݨ پڄ ڳئے اپݨے پراݨے شہر کوٹلہ اندرون۔ اساں آ ڳئے ہیں، اتھے پہنچ ڳئے ہیں۔ اے تہاکوں اپݨا کوٹلہ اندرون دا مناظر ݙکھلیندا پئے ہیں۔